زینبا، ای عصمت آل عبا. جان حسین. قوت قلب شه کرب و بلا. سن منه قوت قلب. حاجی، ایندی منیم نوبتیمدیر. گئت گتور اسباب دعوا ائتمه‌لر. گؤر توت آیینه‌ی اسلام زنگ. بیر زره وار حضرت داووددن، بیر عمامه حضرت محموددن. صلوات ختم ائله. داخیدیر شمشیر حیدردن قالیب. شجاعت امام حسینه اونلار کی علاقه‌لری وار. وداع امام حسینه. اهل کفرون جانینا لرزه سالیب. ائیله‌مه تبس. حاج علیرضای عزیزم. بس شرمنده‌مون کردید. خدایا قبول کن از این مردم. بیر عصا ایجاد ائدیب پروردگار، حضرت موسی‌دن اولموش یادگار. ائیله‌مه تأخیر، ای کان حیات، منتظر دور قدرمه شمر دغا. سن جان، ای گؤز اوسته پادشاه عالمین، من فدا لفظ گهربارین حسین. سن الله، اوجا سسلن گؤروم یا حسین. بیل بودور میراث ختم انبیا، هم عمامه، هم عصا و هم ردا. بو همان شمشیر اسمی ذوالفقار، بابا یا مرتضی علی. دشمنی بالمره ائیلر تارمار. بو سپردار حمزه‌دن اولموش نشان. حسین، تا گؤرونجه باغریم اولدو لخت قان. اما باجی، بو گئدن واختدا بیر کهنه پیرهن ده وار. آنا یا زهرا. آنام زهرا توخویان کؤینه‌یی ایسته‌ییرم. زینب جان، خوش او گونلریمیزه. هه؟ یئری وار ایدی امام حسین دئیه، زینب، خوش او گونلریمیزه مدینه‌ده. ای گؤزلریم، آنام گؤزونه اوخشایان باجیم. جان حسین. بیر باش منیم مصیبتیمه آغلایان باجیم. وار بوغچا ایچده پیرهنی بیل منه عطا. لطف ائت حسینی قارداشییا، مهربان باجی. گئدیم باباما دئییم، سلطنت داغیلدی بابا. ستمدن اؤلدو حسین، اوی، اوی. بابا، ائویم ییخیلدی، آی بابا. بابا، بابا. حسین، آنام فاطمه‌دن من ائشیتمیشم بو سؤزو. بو کؤینک ایسته‌مه‌یینن اولور عیان قارداش. بیان قیل، نه‌دیر سرّی بو کهنه پیرهنون؟ حسین، آخی لباس کهنه نه لایقدیر بر شهان قارداش، بر شهان قارداش. سبب بودور کی ائدرلر منی او قوم شهید. الله اکبر. سبب بودور کی ائدرلر منی او قوم شهید. ابوالفضلدن سونرا بو دونیانی نئینیییم، زینب؟ سویارلار رختیمی بو قوم کوفه‌یان باجی. لباسیمی چیخادیرلار. الله اکبر. ساربان ائوی خراب اولسون. زینب جان، بیر اوزوکدن سونرا اللریم کسرلر، بارماغیم کسرلر. لباسیمی چیخادیرلار، بدن قالیر عریان. همین بو کؤینک اولور بیل منه قالان باجی. بیر ده گر کهنه‌دیر بو کؤینک، گر کهنه‌دیر بو کؤینک، بونو بیر خوش رنگه بویارلار. چوخ یاره ووردولار امام حسینه. گر کهنه‌دیر بو کؤینک، بونو بیر خوش رنگه بویارلار. قالسا بو قالار، آیری لباسیمی سویارلار. حسین، دونیادا حسین، سن کیمی مظلوم اؤلن اولماز. آی مظلوم اؤلن حسین. دئییر، هانسی بدندی اوچ گونه‌دین دفن ائدن اولماز. بیر عؤمور ده آقای بامدادا زینب اوخورام دا، نئچه ایللردیر. همیشه پابرهنه قاچمیشام دالینا، بو گون نه قاچاجاغام؟ به یاد او قدیمکی ذاکرلر، حاجی یحیی. حسین جان. الوداع. مقام صبرده دور، وئرگینن قضایا رضا. صبر ائله. سن اولما دا او یئره یئر، صبردن کناره باجی. قولاق آسین. سیز الله. سؤز اهلی تحویل آلین. منیم یتیملریمه، ای باجی پرستار. جان رقیه! ها. حاجی‌سی. منیم یتیملریمه، ای باجی پرستاریم، قالیر بونلار آتاسیز. بیر ساعت بوندان سونرا بالالار آتاسیز قالارلار. حاجی علی جان، عاشیق محمد. قالیر بونلار آتاسیز، صبح و شام غمخوار. یانان، مندن سونرا خیمه‌لریمیزی اودلارلار. یاناندا خیمه‌لریم، ییغ بو جمعی بیر طرفه. اگر میسر اولا، تؤک یتیملری نجفه. اگر میسر اولدو، بالالاریمی آپارلار آتام امیرالمؤمنین قبرینه. الوداع! حسین، ابی عبدالله گئدیر، ای قارداش. آقا شیخ بئله‌دیر یا یوخ؟ مهلاً، مهلاً. امام حسین گئدیردی. زینب بیر نفر یادینی آپاردی. ذوالجناح قدم قدمیندن گؤتور. خدا بیت بشینی. وداع امام حسین‌دیر دا. مهلاً، مهلاً. سیزه خاطر اوخویون. یابن زهرا. حسین، بالالاری کیمه تاپشیریب گئدیر؟ حسین، رقیه‌نی کیمه تاپشیریب گئدیر، ای قارداش؟ حسین جان، ابی عبدالله. حاجی، نییه حسین بئله جان؟ حسین جان. حسین، ساخلا دایاق بیر لحظه. ساخلا دایاق بیر لحظه دور، دور حیدریم قارداش، تاج سریم قارداش. بالله اورک تاب ائیله‌مز، دور سروریم قارداش. حسین، تاج سریم، حسین، صبر ائله گینن آقا. سیز الله، امام زمانی وصیتینه عمل ائدک، آغلایین. امام زمان بویوروب جدّیم حسینین وداعسیندا آغلایین. حسین. منیم آنا باجیلاریم آغلاسینلار. قارداشی اؤلن آغلاسین. قوربان آغلار گؤزلره بو جسم و جان باجی. آغلاما. سن آغلایاندا رقیه‌م آغلیر. حسین جان. ای خواهرم زینب، ای مادرم زینب. حسین، قارداش، منه باجی دئمه، کمتر کنیزم من، گؤر اشک ریزم من. ابی عبدالله، رحم ائت بو بی‌صاحبلره، گل گئتمه میدانم، زلفی باتار قانم. زینب جان، باجی گؤرنده نعشیمی آتلار آیاغیندا. زینب جان، اگر نعشیمی آتلار آیاغیندا گؤردون، نمه‌لره؟ صبر ائت فراقیمدن. صد پاره گؤرسن پیکری. حاجی، بیز پیروزوق. مبادا اوجادان آغلایاق. افتخارلا باخاراق منیم کسیک باشیما. صد پاره گؤرسن پیکریم، شکر ائت امان باجی، ای مهربان باجی، ای باغریقان باجی. حسین، گئتسک چکرلر بیزلری شامیشره بازارم، حسین، ائیلرلر آواره. محرم یوخدور دا. گؤیلوم ایستیر عاشورا سؤزو اوخویام بیله‌یه. حسین، من بورا گلمیشیدیم چوخ عزت ایله، شوکت ایله. قبول باشه، آی وزیر. حسین بئله دئییر: «آی، من بورا گلنده قارداشلاریم وار ایدی.» بیلمیرم، بیر باجی وار، قارداش داغی گؤرموش. باجی‌یا چوخ یامان اولار قارداش داغی. بیلیرسینیز نییه؟ آخی باجی کی قارداشی اؤلسه، یانار اونون جیگری. خوش او باجی حالینا، یوخ بو داغیدان خبر. حسین، باجی جان وئرنده باخار قارداشا. بئله دئییر، آی. او لحظه‌ای کی باجی ایستر جان وئره، دئیر: «کاش قارداشیم اولای.» آغلاماق اولماسا اصلاً فایداسی. دئییر، باجی جان وئرنده باخار قارداشا، ولی خسته زینب باخیر داغداشا. ائله دئیردی: «قارداشیم قول وئریب جان وئرن موقع گله.» حسین، بو آخر لحظه‌لرده آنام زهرا وصیتی یادیما دوشدو. یئری وار ایدی زینب دئیه: «آنا یا زهرا، گل کربلا یانیما.» بو جور دئیه، یا شکر دئییر، انسان سخت موقع‌لرده دئیر: «کاش آنام اولای.» انسان یامان گونه قالاندا دئیردی: «کاش آنام اولای.» حسین، گؤیلوم ایستیر او جدیم اؤپن یئردن اؤپوم، آی قارداش. قوی بیر بوغازی. حسین، قوی بوغازی ایله اؤپوم، قارداش. چوخ یامان اولار ها. باجی بیله قارداشی گئده‌جک، داها قاییتمایاق. او دا نئجه باجی؟ زینب کیمین باجی. اگر بیر گون حسینی گؤرمه‌سن، جان وئرر. حسین، من سندن سونرا عؤمرو نئینیرم؟ حسین، من سندن سونرا عؤمرو نئینیرم، آی؟ من، حسین، ای وای! آقا جان! آقا جان! حاجی جان، زینب جان. حاجی جان، دور، بالالاریم قورخورلار. قبول اولسون ان‌شاءالله. های آخ. اویان ای مهربان خانوم. زینب اویان، زینب اویان. سن الله اویان. قارداشلاری اؤلن خانوم. زینب اویان، زینب اویان. جلال داغ اولان خانوم. جلالی داغیلدی زینبین. زینب اویان، زینب اویان. قبول باشه ان‌شاءالله. الله قبول ائله‌یینه. بارک‌الله عقیده‌ییزه. علاقه‌ییز وار حضرت زینبه. قوی آغلاییم باجی. آغلارام سنین باجی چکدیگین مصیبته. اوندا اهل کوفه کی ال قویارلار غارته. ها. تحویل آلیران سؤزو. صبری قیل آنام کیمی طعنه‌ی شماتته. اهل بیت بی‌کسم یار و همزبان، اویان، اویان، باجی جان، باجی جان. جان حسین. جان باجی جان. من سنه قوربانام، آی قاری. حسین، اوتور یئره. باجی زینب باشییا دولانسین، آی قاری. حسین، قوی زینب باشییا دولانسین، آی قارداش، آی قارداش. بیر وصیت ائدیب آنام زهرا. قبول باشه، امیر عباس جان. حسین، ائتمه‌یینجه اونو بیان گئتمه. حسین بویوروب، حلقی نازیکینن اؤپ. قوی بوغازینان اؤپوم، قارداش. بویوروب، حلقی نازیکینن اؤپوم، چون اولور خنجره نشان گئتمه. الوداع قارداش. الوداع باجی جان. بابا جان. آیاق ساخلا، دوران بابا جان، اولوم او گؤزلرین قوربان بابا جان. بابا، یقین گؤرمم داخی یولدان فراقی. بابا، آتوندان ان آشاغی، آل قوجاغا کی باخ بو حالیمه، آز منی آغلات. بابا، قوجاغیندا منی بیر لحظه یوخلات. گؤزوم اوسته. به چشم ای بلبل باغ مدینه. بو یئرده دریای غمدیر. انیم آتدان یئره نازلی سکینه. آغلاماغا میلین وار. مریضین وار، مشکلین وار. سنین آغلاماغین منی آغلادیر، حاجی. ای غمه مبتلا قیزی. ای جیگری یارا قیزی. آغلایین. بو یئرده گللر اوتورورلار یانیما، حاجی جان. سوزش آفتاب بدن لبلری کهربا قیزیم. قورویان دوداغینا قوربان. اوستونه کؤلگه‌لیک سالیب، دامنی بو عبا ائله. حیدر مرادی‌یه خدایا رحمت ائله. عزیز دلم حاج محمد آقا آقازاده‌سی، ذاکر امام حسین‌دیر. خدایا قبول ائله. جانلارین سلامت ائله. اوستونه کؤلگه‌لیک سالیب، دامنی بو عبا ائله. چکمه‌یه گون اذیتین،